ادا، لٿو نه، هروڀرو ڪيئن پريشان ٿيو. پريشان ته ٿينداسين نه چري توکي اها به خبر ناهي مامي اتريان بيندو پٽ آ هن ڪيئن موڪليو آ هتي. هي وري ڳوٺ جي گهٽين ۾ وتي ٿو ٻين جا ڪم ڪار ڪندو. ادا پوء ڇا ٿيو پاڙي وارن جي ڪم پيو اچي اها ته سٺي ڳالهه آهي نه جيڪڏهن سڀاڻي سڄي ڳوٺ سان واقفيت وڌائيندو ته پاڻ کي ڪم ايندس. هي ته هلا خوشخبري آ. شگر لو ٿيڻ جي به ڪا خوشخبري هوندي آ ڇا؟ ائي شگر لو ڪونه ٿي آ. خوشخبري آهي ته آرو ڀاء نورل اهو آزاد ٿي ويو آ. ڳوٺ واري اوطاق ۾ ويٺو آ ڀورل سان گڏ. پوء تون واقعي مٺائي جو حقدار آهين. ادي، کڻي آء مستي ته واتوڙي جي وات ۾ وجهون. ادا ايندا ايندا ڳوٺ وارا. رڳو اها ڳالهه هلي ڳوٺ ۾ ته تون آزاد ٿي آيو آهين. چريا گلن جا هار کڻي ايندا گلن جا هار. اهو ڀلا هار گلن جا رڳو هوندا يا. چريو جوئي جا رڳو گلن جا نوٽن جا هار کڻي ايندا. جيتري جنهن جي وصيت هوندي نه اهو ضرور هتي ايندو ايندو.